تون مهانڊا ڪهڙو آ، منهنجا پئسا ڇو ڪڍيئي؟ هي تنهنجا پئسا ان جي ڪري ڪڍيا آهن، اسان هڪڙو مالن کي طريقو ٻڌايون ٿا. ڪيملا مين هي ٿورو فوڪس ڪر، ٿورو اولتي اچ، اولتي اچ، اولتي اچ. هي ڪيملا مين آ، پالڪ ۾ يا بس اسٽينڊ تي جيڪا جيڪا ماڻهو آهن نه، اسان انهن کي ٻڌايون ٿا ته بشني توهان جا پئسا ڪڍي ويندا. هي وڊيو رڪارڊ ڪري پوري دنيا کي ڏيکارينداسين، يوٽيوب تي فيسبوڪ تي اپلوڊ ڪنداسين جيئن پبلڪ ڏسي ۽ هوشيار ٿي وڃي. اهو طريقو هاڻي مان تي آزمايو ٿا، توهان کي ٻيا ماڻهو لڌ ئي ڪون، مان توهان کي وائڙو لڳان ٿو. وائڙو هجي ها تن کي خبر نه پئي هئي نه، توهان ته هوشيار آهيو، ائين سمجهه. هٿ ملايو. هاڻي مان پاڻ هوشيار آهيان. توهان سائين انهي ۾ معنيٰ ڪامياب ٿي ويا، دنيا توهان کي ڏسي ٿي. ادا فوڪس ڪر هن ڏي. هي جيڪو آهي تنهنجو سائين نالو ڇا آهي؟ مانجو سائين موڳو نالو آ. موڳو سائين هي موڳو هوشيار مالون آ، پوري دنيا کي ٻڌايون ٿا ته ائين پنهنجي تڪلائي ڪيو، پئسا پنهنجا جيڪا آهن نه سنڀالي رکو. هي سائين تنهنجا ٿورا پئسا ٻاهر هيا، ان جي ڪري اگر پئسا هيٺ ڪري رکندؤ پوء نه نزلدا. هائو يار اڃا ان جي لاء ٻيو ڪهڙو طريقو اسان کي ڪرڻو پوندو اختيار جيئن معنيٰ چورن کان اسان بچي سگهون. بچي سگهون اها ڪم واري ڳالهه هاڻي ڪيائين نه. ها. اهي سياڻي ماڻهو جو ڪم آهي ته ڪم واريون ڳالهيون پڇي وٺي سمجهي نه. پوء عوام کي ٻڌائي ڇڏ نه وڌيڪ. عوام کي ٻڌائين ته ادا ڪيمرا مين ٿورو پوئتي ٿي هاڻي توهان هتي بيهو جهڙي ٽيم ماڻهو کيسي مان هي پئسا هي ڪڍندو نه. پوء اهو ڇا ڪندو، پئسا ڪڍڻ کان پوء اتي بيهي نه لهندو، اهو آهستي آهستي، آهستي آهستي، آهستي آهستي ائين پوئتي ويندو. ڇو جي ٻئي جا پئسا چورائيندو نه، ان کي ڀؤ ٿيو بيٺو هوندو. اوئي يار هوشيار آهي. ادا ڪيمرا مين هاڻي تون موٽل ٿي هل، گاڏي کي اسٽارٽ ڪر. ڦورو سان ٻه ٽي ڄڻا هوندا آهن گڏ. سائين ان سان هڪ ٻه ماڻهو گڏ هوندا آهن نه. اڇا. هاڻي توهان ڏسجو، هاڻي اهو جيئن پئسا ڪڍندو نه. ها. هو آهستي آهستي، آهستي آهستي، آهستي آهستي هين ڪري هين وئي لهندو. هاڻي پئسا ته مون کي موٽائي ڏني وڃو. پوء اهو ڀڄي ويندو. هاڻي توکي چونو لڳي ويو ڇا هلون ئي ٿا. اڙي پئسا ڏني وڃو، ائين نه ڪرو. الا اڙي، لڳي ٿو ته مون کي چونو هڻي آ، هي فراڊي هيا، سمجهائڻ وارا نه هيا. اڙي او لمبو، اڌ ڪلو پڪوڙا پارسل ڪري ڏي. هاڻي گنجا ڏيائين تو جا تڪڙي. اڙي هيڏي ميڊيا وارا بڻدائو، هتي پارڪ ۾ مانجا تون 2000 رپيا چوري ڪيا، معتبر ٿيو آن وڏو، هاڻي وري بوتلان پيندا وتائو. ها؟ الي يار اها مانجي مجبوري هئي جيڪا تنهنجا پئسا ڪڍيم مان. وري ڪهڙي مجبوري هئي؟ ڏاڏو مانجو اسپتال ۾ پيو هجي طبيعت صحيح ڪونهي پئسا ڊاڪٽر کي ڏنم پوء به ته ڏاڏو مانجو پيالو ڪري ويو. ڏاڏو پيالو ڪري ويو پوء ته ڏک سور ۾ تون مان کي شامل ڪر. مهرباني مهرباني. اهي بوتل جا پئسا به مان ڏيان ٿو. اهي ڏئي ڇڏجان. ڏنا ته ڪونه ٿي نه. نه نه. ٺيڪ آ هل تون. هي وٺ گنجا پڪوڙا 250 روپيا ڏي پهرين هيڏي ڪر. ها بوتل جا به پئسا مان پاڻ ڏيندم. ها 250 روپيا ٿيا ملائي. ها پئسا ڪاڏي آ؟ اڙي هن جيب ۾ 3000 روپيو رکيو هو لڳي ٿو ته اهو ٽوپي مهانڊو چونو هڻي ويو. استاد توسان رهڻ ۾ وڏو فائدو آ، وڏا مال کارائين ٿو، وڏي خذمت ڪرين ٿو. خذمت ڪلان ٿو پر لعنتي توکي لڳي ڪجهه نه ٿو، اڳي ڪجهه ٿلهو هئين هاڻي ته صفا شنو ٿي ويو آن. استاد حرام کايون ٿا لڳي ئي نه ٿو اصل صفا. اڳي ڪهڙو حلال کائيندين جي هاڻي حلام کائين ٿو. اهي نه آهن ويٺا. بوتل ٿا پيئن. مانجا کيسا خالي ڪري هاڻي پاڻ عيش ٿا ڪرين. نه ڇڏيندس هنن کي. جلدي ڪيو مانجو حساب چڪايو. الي او گنجا، مانجي يار کي ڇاڏين جي طبيعت خراب آ باقي پئسا توکي مان ڏيان ٿو. ائين ڪيئن طبيعت خراب آ؟ ڇا ٿيو ٿس؟ يالين رات ڀاڄي گهڻي کائي هو هاڻي ٿي پئي دشت ڇڏيس ئي نه ڪلهه ئي ڪن. واش روم ڏي اچ وڃ لڳي پئي ٿس. اچ وڃ کان 120 جي اسپيڊ تي اچي وڃي ٿو. ڪنا ڪنهن جا جا نڪر هتان اتي ڌپ نه ڪرين نڪر. مان کي پنهنجا پئسا ڏي منهنجو حساب چڪا. پئسا توکي ڏيون ٿا اهڙي ڪا ڳالهه ڪونهي يال اسان تنهنجا پئسا ڪاڏي کڻي وينداسين ڇا. هي وٺ ٻٽون هن ۾ سڄي پئسا تنهنجا پنهنجا چيڪ ڪليو اچ ٺيڪ آ هل مانجي جان ڇڏ. هي بوتل به پيار. هاء پي بوتل. ڏسان ته سهي هاڻ پئسا. ڳال تون ڳال پئسا. مان چيڪ ڪران ٿو. ها تون ڳالهه پنهنجا پولا ٿي پئسا. هڪ، ٻه، ٽي، چار، پنج. واه واه 5000 پورا آهن يار هي ته وڏا ايماندار آهن. اي اي موٽر موٽر مانجي موٽر سائيڪل ڪاهي آ ابو ڙي رلي ويم برباد ٿيم سياڻا صحيح چوندا آهن ڄٽ پنج نه سهي 50 سهي 5000 ته منهنجا موٽي آيا 50,000 واري موٽر سائيڪل وئي رل نه ويم چونو هڻي آ موڳي جي مار خبر اٿئي.